Foto Asi sunar. Ara ara ara. Çek. Uy. Şabaşa Baba Eskir ji bi qadrê mevana misafira sen hatine wa ser sera û ser şama. Şabaşa Laleşa ji bo qadrê ser û binê govendê ye. Dî gozalê herê serê govendê çi? Manî Satî Mustafa ji bo qadrê dî gozalê nemanê misafiran ser çana. Aramana min herê. Bijî serê govendê wan maşallah. Çek ha ha. Şamba şamba be özgüran ji bo qadrê mêvana misafiran xêratina wan. Tu bajara min bû vê te vezmê milate dil ji kestî mayî bê te raxwaxe we xom xomavê hesretan qarînim ax ji derdê te dil perîşanim Tu bajara min bû vê te vezmê milate dil ji kestî mayî bê te raxwaxe we xom xomavê hesretan qarînim ax ji derdê te dil perîşanim. Jî. İnsanlar çabana zaman. Her fademana dava. Jî. Jî bine golunde, aser golun. پریشانم برین بریدارم سفر بر شب راش دل من دابوش دبشم واکی دبش کی من دبینم دبشن موین ورش آخش دردتا دل پریشانم. Arabana min herê jî. Kî zava, cemala zava, her xwedemana tava. Jî. Yê. Ha, ha, ha. Şabaşa, Şabana Mehmet Ömer, ji bo qadrê Xarzê Xan Cemal, daweta wî û mêvanê misafiran. Şabaşa, Qadrê Abdullah Ömer, ji bo qadrê Xarzê Xan Cemal, govenda wî û mêvanê misafiran ser çavan. Jî. Ara serê govendê. Çek. Bıy bıy bıy. Ha ha ha. خاطر مهمان مسافره. شما شما به اسکرم به خاطر پیروزانه مهمان مسافره. وای دلا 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 دلی نارا. وای دلا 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 بگز دلا. وای دلا دلا دلا. Maşallah. Ha. Kizoma, chamana zaman, har qadamana tava. Yeki berf baran lekir, bahu bliz geledam, dünya bu şabatari. برف و باران لکر بهو بلیز گلنا دنیا معارف داری. وای دا دلا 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 بلین دارا. وای دا دلا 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 بگز دلا من. وای دا دلا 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 بلین دارا. وای دا دلا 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 بگز دلا. سر بنه بامنده وای ماشاءالله. شبلی بخاطر مالا خنجر خانه خاما خیراتنا شاباشان نمد مالا شبلی بخاطر مالا خانه خان خنجر وام خیراتنا. هدا بقولا هدا بنارا هدا بقولا هدا بنارا واسه چوب یارکا من نرمالا واسه چوب جوستا من نرمالا هدا بقولا هدا بنارا هدا بقولا هدا بنارا. Şabaşa Yahan ji bi xatirê eşîra keçan. Şabaşa Yahan ji bi xatirê xelatina Wîsam. Hayboz, hayboz. Yeah. Her beşe piyanist daha, beşe tiliye zarif. Thank you. ما بفرفح قلبي إلا نسمة هواك. أنا وحياتك يا وحياتك بقعد من دون شمس وقمر، بس ما بقعد بلاك. عدت كل الدنيا، عدت كل الدنيا، غني لك أغنية. بدنا عدك تسوية، بدنا عدك تسوية. ارقص أنا وياك، بقعد من دون شمس وقمر، بس ما بقعد بلاك. ما بفرفح قلبي الحي إلا نسمة هواك. أنا وحياتك يا وحياتك بقعد من دون شمس ومي. أنا كيزاما جمال زاما وحرف زمانة تاما. یکی بوگرند جوانم، کم بوگا به دینانم. بوگرند جوانم، کم بوگا به دینانم. بوگالا چه جایا گلک دل زامایا. بوگالا چه جایا گلک دل زامایا، گلک دل جمایا. شباش گمان خانه زاده بقدر بیگو زامای مهمان مسافران خیرات نوا. شباش خانه گمانه بقدر بیگو زاده و سر بنه گامنده. شباش خانه گمانش بقدر بیگو زاده و سر بنه گامنده مهمان مسافران. شباش خانه گمانش بقدر بیگو زاده. یکیه بوکانه چه چورکه حنه به دست و نینوکه. بوکانه چه چورکه حنه به دست و نینوکه. بوکانه چه هجایا گلک دل زامایا. بوکانه چه هجایا گلک دل زامایا، گلک دل جمالا. شباشا نامی مالا شبلی بقدر قسمه خوش شبیه خیرات نایی. شباشا نامی مالا شبلی بقدر قسمه خوش شبیه خیرات نایی. آره مالا بی. شباشا شبیه بقدر قسمه خوش دولت ایمان بیگوزانه. شباشا شفیقه بقدر بیگوزانه. رحمان بابی اون گمان دخواه بگنی خاطر شان راضی به. گمان دخواه بگنی گمان دخواه. شباشا امین آینسیش بقدر بیگوزانه. شباشا امین آینسیه بقدر بیگوزانه. شباشا شبیب بخاطر بیگوزانه و مهوان هاتی گل خیراتنه و سرشاما. شباشا شبیقا بخاطر بیگوزانه و سر من گوند مهوان مسافران. آره تو باشه آرام بکن. هر بجی سر گونده. وای ماشاءالله. شباشا باب ازگیره شبا قدره بی گذابه و نوانه مسامره و سر چاله. شباشا قسمانه زامه سرحدی شبا قدره بی گذابه. شباشا قسمانه زامه سرحدی نه شبا قدره نوانه مسامره. شباش سرحدینه شبا قدره بی گذابه. شباش سرحدینه شبا قدره نوانه مسامره. بی گذابه را شمال هر بجی. شباشا حاجی علی بخاطر حتی میشه. شباش حاجی علیه بخاطر بی گزانه مهمان مسافرم. شباش حاجی علی بخاطر بی گزانه. شباش حاجی علی بخاطر مهمان مسافرم. کی زاما جمال زاما هر خاتمان اتاما. شباش عبدالکریم عبدالرحیم بخاطر بی گزانه. شباش عبدالرحیم آقا زاده بخاطر مهمان مسافره و خیرات نوا. شباش عبدالرحیمش بخاطر بی گزانه. هر بجی. حسرت داد بارینت آبش درد دل پریشانم. اره شباش حاجی علیه بخاطر حتی نورشینه بخاطر شعبدین و شنگینه. شباش حاجی علی بخاطر مهمان مسافره سر من گمانده بیگوزانه و سرشانه. شباش حاجی علیش بخاطر مال خنجره. شباش حاجی علی بخاطر بیگوزانه. جیم هیوای چک ها هر بجی پیانیستان. شباش خیج علیه زبادیا جمال. شباش فاروش بخاطره سرگمندگان بسخالت یک عمر. Ömer Casman her du çavê. Bîgozavê. Her bejî ser binê govendê. Wey maşallah. Jî. Hola hola. Bıy. Şabaşa Hacı Ali Jbabakli Xıratına Xalifa Ali Başkan. Şabaşa Hacı Ali Jbabakli Bigozade Ali Başkan. Şabaşa Hacı Ali Jbabakli Ali Başkan. Şabaşa سر گونده یا بخاطر زاماتیان جوان هر دو چابه بیگوزانه Organizasyonu. Xwezî tu buhata bi me re delem şaba Serim ser çûkate Poz spî kalem baba Tu bibe axa min Weşta rewan malım Akşam derdinde Zil perişanım Tu başaramen bu Te dest be vlate Dil şikesti mai Bir yara xumate Ve xum xumate Hasretan baririm Akşam derdinde Zil perişanım Her bejî Songül خوش بدلان. ها ها ها. Şabaşa Nazim izleyici Ji bi xatirê bîgozavê Şabaşa Ercan Adil Ji bi xatirê bîgozavê ye Şabaşa Nazim izleyici Ji bi xatirê bîgozavê ye Şabaşa Nazim izleyici Ji bi xatirê serê govendê ye Şabaşa Nazim izleyici Ji bi xatirê Cemal û Serê binê govendê bîgozavê ye Şabaşa qismame zavayê Mustafa Şimanî saatî ji bi xatirê bîgozavê Hatim dîlane bi emera Çûm dîlane bi emera Hatim dîlane bi emera Çûm dîlane bi emera. Paşa Pismame Zame Mustafa Manî Sakî ji bixate pismame xwe hemiya. Şarkana, bana kadre. شرطانة هاي قدي هاي قدي هاي هاي قدي يا زينونة شرينا الشماموتة لمالك يا زينونة داشنا تزرابا مينا شغلنا تهوتة داشنا تزرابا مينا شغلنا تهوتة. Zamana dava. Arabalamın ha. Nizamettin Edip, Nasrat Edip. Şabaşa Sengin Dayana ji bixatirê Geçmata xwe Nesma Edîn Edîn ailesiyê. Ara Abdullah Hoca. Ben sahadarep meyreme meyreme. Ben sahadarep tarihel aceme. Ben sahadarep meyreme meyreme. Ben sahadarep tarihel aceme. Yüzonu, camana zaman her kodama rakava. Jbu katra her cana Abdullah Hoca'ya. Jü. Amini sena bayrame bayrame. Amini sena torinem torinem acame. Ben sahadare bayrame bayrame. Ben sahadare torinem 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 acame. Ara sana komanda çeka çeka. Hey! سر بده گوونده شاباش مالبات ارزنرا جبخاطر عشیرات کشاید. شاباش برزاده جبخاطر عشیرات کشاید. شاباش زاده جبخاطر نوان مسافره. شباشا هرجان ادین جبو قادره هر دو جامه بیگه شباشا هرجان ادین جبو قادره بیگانیا بستا یکی دنیا پیش و بطاله شتی کسی رو نبایا دنیا پیش و بطاله شتی کسی رو نبایا نبری برا نبری در دوست خواب نبری نگو تو قای خوش بری نگو تو قای خوش بری نبری برا نبری نبری برا نبری شباشا شمرا زابه یا ماساش بخاطره بیکو زابه سر بنه گمنده و مهمان مسافرایا. Yeah. Xwedê xawê şînan her du çavê. شباش حاجی حاجی عالیه بخاطر نبانه مسامرة جي هر لیله تو جانی تو حیوانا به هر لیله تو جانی تو حیوانا به شبانی هبین در گرانه و دل من درمانی هبین باره گرانه و دل من درمانی کچه لیله لیله. هاي خمرية هاي خمرية ورابع هاي خمرية هاي خمرية هاي خمرية ورابع هاي خمرية الزوج جبار جون بشية ورابع هاي خمرية الزوج جبار جون بشية ورابع هاي خمرية. شما محمد مانا شغلی بخاطر امین مادیان سعید حیدر ثروت تیمن بتنی آبالا میخنات نما یکی ندی ناکر ندی ناکر ندی ندی نامن ندی ناکر ندی ناکر در خیاری سور گنامن ندی ناکر ندی ناکر ندی ندی نامن ندی ناکر ندی ناکر بر خیاری سور گنامن. جمال زمان هر خود ماند آبا وسطی بام تزی کردم دل دینه دینانم جلو بیا روان کردم بر خری سور گلانم وسطی بام تزی کردم. Rahman baba daxwaziya me govenda çê de dixwazin. Em ê govenda.